آپ کریم دے سفر میں خطر فرما آمین جو بیمار ہیں شفا عطا فرما دعا منزی میں لا سکے دعا میں نہیں لا سکے مالک شفا عطا فرما تیری ہمشیرہ بیمار ہے مالک شفا عطا فرما جتنی عزاداراں دعا منزی میں لائیں مالک مستجاب فرما سمر عباس والمریس ہیں چار بولے والا مالک کن اولاد نرینا عطا فرما آئیے دی بھائی دو مالک فرزند صالح عطا فرما جتنے عزادار میرے سامنے ہیں بے اولاد ہیں تو وارث عطا فرما مقروض ہیں تو قرض عطا فرما پریشان حال ہیں تو پریشانی دور فرما الہی یوسف سیدہ بقیت اللہ ولی العصر صاحب الامر حجت القائم کے ظہور تاجیل فرما آمین بادشاہ دے ظہور دی تاجیل واسطے محبت بھری صلوات یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد وعجل فرج آل محمد بلند صلوات کہ میں کوشش کرتا ہوں نا چندہ پہلے کرا دیتا ہے تاکہ پھر ماحول بدنظمی نہ ہوئے یہ سلسلہ یہ کارواں چل دہی تمہارے تام نال ہے ڈانبانا مجھے اٹھی پڑو نیاز پاک کٹھی کر کے انجمن دے حوالے کر دے سو مالک توری توفیقات چیزاں فرماوے میں بہنیں بیٹیاں آواز جتو تک جا رہی ہے امام حسین بادشاہ دی نیاز اکٹھی کر کے کسی ذمہ دار بی بی دے حوالے کر کے پیر دے دے مالک جتنے عزادار موجود ہیں تمام دے حوائج شریعہ پورے فرما ہر کچھ گزارا کریں ٹھیک تھا نہیں تھا واپسی تھا سونڈی میں تھا ہی رکھ ہر بشر آل محمد دے احسانات دا دائمی مقروض کیا عرض کیتا ہے ہر بشر آل محمد دے دائمی اور درینہ احسانات دا مقروض اور جو بشر اپنے آپ نو مقروض سمجھتا ہے پھر خاندان تطہیر تے صلوات خمس نیت سارے عزاداراں دے میرے سمیر صغیرہ کبیرہ گناہ معاف بادشاہ دی ریت دے قابل بنا اجازت ہے جی ذکر شروع کر زندگی ہوں اعوذ باللہ من صلوات
جنہ نبیان دے مشکل خوشا علی ابن ابی طالب الصلاة والسلام على وزيره وخليفته کوشش کرے ہائے نکل ونے جہنم البا میں اج 6 محرم دی لاندا پی ائی اللہ دی قسم چوا لے 14 دی قسم اج 6 نو من دریا تو خیمے پٹائی بیٹھی ہے باقی دو دن ترائے دن تے کچھ گھنٹیاں دا مہمان ہی ہو سائے لوگ دعا مگ دن اللہ کرے قید جوان نہ مرے جے موت آونے وقت کوشش کرے دن کیوں نو غصہ دے نیڑے نہیں کھڑے تیری دھرتی دا اپنا معیار خالصہ لیا میں غیور لوگ اج کھڑا پڑدا میں ارادار اج کھڑا پڑدا منت ہاں جی نہیں آ سکدی لیکن چہرہ غمزدہ بنا میں جو انہاں دے دکھاں تے روڑا ہے جیندیاں بھیڑا سکدیاں گئی ہیں پتر مرے لوگ میت چاچا جی جڑے بزرگ بیٹھے ہو پتر مرے بندے جنازے تے پیوں نوں نہیں نزدیک آوندے جنازہ پڑے بھائی جان تسلیاں نے تا تو دے رونے اینڈو گٹھے ہوئے پتر شبیر چاہے شاباش شاباش ماں حسین دی کونوں کسے نہ موتا تے وچ کربل دے جائے جیوے کا
چٹی ڈاڑی ہے تساں دے جیتا تے شہر ہون غلط بھوکھی ہے چاچا مومن خان روندے تا ودیا ہے قاسم دی لاش کوئی نہ چایا جو عرب وچ کوئی کمزور پہلو نہیں چھو
اگر دھیر ٹکا گئن تو بھی راز ہے اگر عقد کیتا ہے تائی راز ہے امام حسین بادشاہ اس وجہ تو عقد کیتا کہ ایک بھرادی وصیت جوانا میری عادت ہوتی میں سمجھا کے پڑھ دوں ایک عرب دے کچھ قانون بن رہے دے سامنے لڑ دے نا جن دی شادی نوی ہو گئی حسین فرمایا میں تا مسلمان ان تاریخ وچ لکھی جاوے کہ انہا قانون تروڑ کے لڑے اچھا چلو ایک بات آ گئی اے بانی شریعت نا محافظ اچھا تو کوئی بندہ آنکھے نا اے یار تو روزے دار میں چھپ کے پی ٹھیک آ قسم چلو سامنے نہ پی احترام میں صبح صبح بنی دی سہری نے علی پیدن قاتل نو ان شربت پلا نہیں خیال ہے میں نہیں سمجھا سکتی مولا کیوں آنکھ قاتل نو آنکھے نہ چھپ کے پلا دی منے تی مولا پیدن ان پلاو ترے دفعہ مولا پوچھے میں تیرا چنگا امام نا میں تیرا چنگا امام نا اس آکھے نہیں بولے نہیں دسے ترے مرتبہ پھر مولا فرمائے جاؤ شربت لے اسے پلاؤ یاری کیا تیرے کہتے تیری نالین و سلامے علی بادشاہ تاریخ لکھوانا چاہنے ہیں کہ دنیا ویکھ لوے اور سکھے یا علی میں روزے دارا علی تاریخ اچھ لکھا چھوڑے میں نے یہودیاں نہیں ماریا میرا قاتل مسلمان ہے نہیں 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 آپ نے جات نہیں سمجھی ورنہ میں نے قیمت مل دی علی تاریخ اچھ لکھوا رہے ہیں ورنہ لکھے ونیا علی نے یہودیاں مارے مسلمانہ کی تھے مارے انہیں امام حسین نے پہلو کوئی کمزور نہ رہا بھئی انہیں تا نہیں آکھیا نا اقبال نے اقبال نے سمجھا ماستے تو آدھا میرا کم ہی نہیں کسے دھائے تک کھڑا ہوئے میں مو منگا ہی نام دے میں اپنی پوری جہداد لکھ دینا جڑا بندہ آکھے میں اقبال نے سمجھ گیا بھئی دنیا نو اقبال سمجھ نہیں آیا علی سمجھ جاتا ہے حسین سمجھ جاتا ہے یہ کیوں لکھا ہے پوری تاریخ بند کر دیتی ہے پوری تاریخ بیان سوے شہادت کی اگر تم سامنے ہاتھ نہ بنو جڑا بندہ سمجھو میرے سامنے ہاتھ بن ونجے سمجھو میں نے فیر مارے چونکہ وہ بندہ پھر توجہ نال اور نہیں ہوندی جڑی توجہ مجلس علی ہوندی بڑھے بزرگ بدی بیٹھ رہا چاچا مومن خان دو دفعہ بعد باوے کوچ رہا بڑھڑے نہ بڑھڑے اوکھے بانے نو جوانہ تو ہاتھ نہ بنڑے سے میرے کپنا میں راج زاکری ہے میں تو لڑا نہیں لگوے نہ بندے نال دوسری بلوچوں تن پتہ تھا ہے بھی بلوچوں دے خون ترکھا تو ہوند ہے میں چاہنا جو سطر تو آج حوالے کرا علی بادشاہ دے پتر حسین بھی بیاسر شہادت کی اگر تفسیر ہو جائے حسین دے شہادت دے راز اگر کھل جائے تو پھر مسلمانوں کا قبلہ روزہ شبیر ہو جائے یہ حسینیت تو بعد میں آ سمجھانی حسین کے نبت عظیم ہے جائیں بار میں نہ جنازہ پڑھنے نیندر تو نہیں میری گزارشتے یار میرا خیال ہے دیر جائیں تو سوڑ کے تھاکے آتے ہوتا میرے نال بے بولے دے تو انہیں ترکی نہ دی نہ پہنگی اسے کہیں پڑھنے بار میں دا جنازہ تو سوڑے نال نو پہ بولے دے نہیں چلو بڑے بندے ہو یا گیرہ لے ہو نہ بولے دے اسے مسکین نال کہیں پڑھنے جنازہ امام حسین چونکہ شیعہ دا ایمان رجت دا زمان ہے یہ تیری ازاداری قیامت تک نہیں مننی
تیری ازاداری بار میں دے ظہور تھے جدا بار میں شہادت پڑھنی ہے تو پھر امام حسین زندہ اس پھر ہر معصوم دی شاہی دا زمانہ ہے ورتے اکھاں ویکھ سن رسول دا زمانہ ورتے اکھاں ویکھ سن علی دا زمانہ ورتے اکھاں ویکھ سن حسین دا زمانہ لیکن پہلی تا دوسری شادی اچ فرق ہے بطول دی شادی واسطے اللہ چار جنت دی نہراں تے کوثر تے شراب طہور جاری کیتا اے کئی بدبخت بے غیرت ودیا دے ہوندے اللہ اتھے تے شراب طہور پلاون اتھے شراب پیندن اس حرامی بندے نو جواب دینا کہ خبردار اللہ تے الزام نہ لایا کر شراب نو خمر دے اللہ خمر نہیں پلاون اللہ شراب طہور پلاون میرے خیال پریشان ہو گئے یار تھک گئے شراب شرب تو شرب مانی عربی اچ پینا اللہ طاہر پانی پلاو تے قرآن نے شراب نو خمر دے اور میرے نال بولے سوئی نہیں چار نہراں تے مصفی اس ماکھی دی نہر مصفی شراب طہورا جس تے جاری ہو اسل دوسری نہر دا تیسری نہر دا نا ہے تسنی توجہ دوسری چوتھی نہر دا نام ہے بہشتی سلسبیل آئے میرا اللہ اور اگلا سنے جملہ آخر تک جتنے بیٹھے اللہ نے پوری کائنات دا آب تے نمک سیدہ دا حق مہر قرار دیتا کہ پوری کائنات جو بھی کھائے وہ سیدہ دا صدقہ ہے اے دو میں ہو جو تو میں آ رہے سلام میرے ہاتھوں پہ مل کے ہے چہرے کو جوندن جڑے من تاریخ پڑھن تے مجبور کر دے بات کچھ بندے تھک پہنے یا پتہ نہیں کیا پڑھنا کھڑا میں سننا ہوئے تو پھر دماغ دے تھوڑے دری چکھوڑے میں سارے نہیں پہ آتا جڑے چپ بیٹھے ہو امان بان کے زندگی ہونے جی عزیز بھرا امان بیٹھا ہے پوری اچھے مجلسط نارید نار مارے ہے نارید ہاتھ کھو سینت ایدہ کم ختم ہون میں آؤں ممبر دی عزبت دی قسم ہے حسین بادشاہ جس ویلے سگنا دا وقت ہوئے نا اکبر نو پیدا نا اکبر کوشش کر قاسم بچ ونی اے دو کھران دی رونا کے ان ماں تیرا سال ہو لے اچھا لے تو سا خریدارا نہیں ہے قرآن دی کر سا میں خان سا لے لے دا تو سا بول دیو تھکاوٹ ہوتا ہو یہ نہیں سمجھنا میں بیر دا قرآن دی قسم میری حسرت آئی کہ میں ساری زندگی پڑھنے کچھی اچھا کھار کچھی دے کپنا میں آ رہے خوش آمد نہیں تو سا سن سو تا پھر پڑھنا ہے پھر پڑھنا ہے پھر پڑھنا ہے پھر پڑھنا ہے جی تو سلسل چھڑے سو پھر اتھیں گے شو امام حسین بادشاہ جلے سگنا دا ٹائم ہوئے اچھا جناب قاسم دی دادی دی حق مہرج نہرا
دی مہندی لومن واسطے پانی کھولنا معصوما پیا دیے معصوما. اچھا بچے روندے ہیں اے پڑھے لکھے لوگ خان سر دا ایک طبقہ باشعور طبقہ نوکریاں چی تہاڈے ڈھیر افراد علمی حوالے نال تہاڈا ایک مقام ہے. اچھا زندگی آؤندے اے پڑھے لکھے لوگ بیٹھے ہو انسان جڑا بچے دا غذا ہے نا ماں بشیر وہ بندا ہے خون تو تے کربلا جی میں سنے نا نا فوجی پہ آندے خراب دی وجہ تو آنکھیں نا بطن ہزاروں میں پتہ نہیں ساڑے نال کے بڑسی خون دسو جنہ دے بدن تے رتی خون دی نائی رہی کھیر کی میں باندھا بچے بکھے ہوئے کندیاں تے پارے مہندی دا قدم اکتا ہے قاسم نے تا سنے نا پیو پتر دی تدبیر پی ہوں دی قاسم بچ بنے مولا دے قدمہ تیاتر کے مولا جدا نوکر ہوئے نا نوکر پھر سردار مرن نہیں بننا چاہیے میں بس جی اکبر مارے گیا سمدینے کے موہ قاسم اے انہیں ٹریا جڑے جملے دی ونڈ سن دیو تے امام حسین نو آتا ہے پھل میں اکبر ہوندا میری ہو جاتی میں یتیم جو پڑا میرا بابا ہو گیا میں نے کھا چاچا تو من موت دی اجازت کی میں نہیں دیتا اور تو میں آپ شاپر پہ پہنچ گئے میرا بابا جیتو اور قاسم جتنا سفر کیتا ہے ماں دے ماں ملچ کیتا تھوپنا ساندا میں اس وجہ تو جملہ پیدا تو سارے مکانے تھی اگر کوئی میرا ویر بزرگ یا پردے چ ماں بہن کسے دی ہائے نہیں نکلی 13 سال کوئی مورخ لایا جڑا لکھ دے وے جو قاسم لقمہ آپ توڑے ہو جنہوں لقمہ ماں توڑ دے دی آئی دسو پتران دی زندگی ہوگی اتنا نفیس قاسم جوانی مانو حسین بادشاہ قاسم نو آکے قاسم تینو کی میں کے اجیتی ڈائی نو بھیجس اما فیزا من حسین نو آکے برجائی پیسہ نہیں دی پہلی دفعہ ادھی میرے پتر نو موت دی جازت حسین فرمائے دن اجا اس تے جہاد نہیں نجف والے پاس سے مو کھا کے شادی ترے ہے نجف دے فرمائے دن مرتی اللہ بچڑا دے وی اللہ بھرا اللہ بچڑا دے وی جس پہ لے سوہل زندگی ہوئی یہ جلے ترے ہے نا فرمائے دن کی دے وی نا ادھے دا دے نجف والی نوادا دا دا اسا غریب ہے پوتر تیرے تے رکھا بے لے سر مرد نہیں مجھے قاسم دے مونڈے نال ایک تعویذ یاد آیا جلے ضرورت پئی بابے تعویذ لکھائی تے لکھا کہ جس ویلے مشتا لکھائی کہ جدا اوکھا ویلا آوے اس ویلے چاچا شیر ماما اس ویلے ایو بابا جی تعویذ لکھا لکھویا کہ میری طرف ہو ہے قربانی قاسم اگے لکھا ہے اے دتا امام نے چومتے اکھا تے رکھیا فرمانن قاسم متوان نہیں میں نام پیچھے ونے میں نے بھرا وصیت کی تھی ائی کھول بنا میں بھر میں ایک لاز مہربانی مہربانی پتر جی ہونی دنیا دے پر دی ہو شال کس سے گھر میں چلا رو میں بسم اللہ کرا بسم اللہ میں صحت دے وی بہت زندگی ہو جی بسم اللہ کرا میں وین دے قریب آ گیا
فرشتہ ولایت علی والا سادات مومنین مہندی دا نا آیا اے امام نے صندوق منگوایا شادی تارے نال میری بیٹھک ہوندی ہے تے علمی حوالے نال اے جس ویلے صندوق اللہ بھرا دی زبان تاثیر دے وی صندوق کھولیا امام حسین نے حسن دا لباس چا کے قاسم نو پوا کے ڈھار مار کے انہاں بی بی دی بن رہی بنائی کھڑا باقی رونا سیدہ دے روندا رتا مدینہ ہوندا حسن دی قبر ہوندی میں سوئے پڑدا بہت پتہ لگیا اج میرے قاسم دی جان ٹر دی کی میں کرو انتظام مہندی مہندی واسطے پانی دی لوڑ ہے بی بی ادی ہے پھپھی اماں گھمران نہیں چاچے نو چپی دے نے پانی گھننا سی بی بی ادی ہے چاچے دی مجبوری ہے نہیں ہائے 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 مجبوری ہیں اللہ گواہ ہے ترپ ہے جناب فضا دی مہندی مینوں دیو اتنا تا میں اکھیاں دی محنت چکرے سا بس کو یتیم دی مہندی لوئی ہو راو ہائے کر کے روانہ لیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عزدارو بس بین مہندی لوائی امام حسین نے عقد پڑے اکبر عباس اے حجر دروازے تے کھڑے جناب قاسم داخل ہویا تے بنری در مخاطب ہو کے بولے وقت پیچھا ہٹے عید میدان چواز حل میں مبارز کوئی ہیلڑا مقابلے چاہوے قاسم ٹرن لگے مانو آدھے مان میری بنری نو آنکھ میں نو آج حق مہر چبخشے بی بی آدھیے میرے چاچے جائے تو پوچھو ہم ملاقات ساری شرام ہو سی یا حلب ہو سی ساری ملاقات وطن تے ہو سی آلی سینا دی نہیں ہون ملاقات قیامت نو ہون ملاقات جنت اچ میدان پیا وین قاسم سمار ہو من لگ اچھا امیران دے بچے جنہ چڑھے نا مت نوکر چڑھے نا غیرت مند ہے نو چڑھا من واسطے کئی بی بی رکھاب چمی علی دی دھیا دی قاسم میں سنے اکبر تے عباس بنو آدن قاسم بدا سونا سوار ہوں دا بی بی آدھی تیری سواری آخری آج میں نو چڑھ کے لکھائیں نا غیرت مندہ قاسم کوچ جا ہاتھ پایا یا مین دیا لہاتھ آیا آدھا ہاتھ نہ پاوی دی قیمت ہے سبحان اللہ ایڈا چھوٹا آئی عباس بلہائے زین تیرہ سالہ دا شہزادہ قاسم ٹرے ابا ٹبے تے کھڑا ہوئے حسین دروازے تے دروازے دے اندرو کھڑی ہے قاسم نیما دائی منظر پہ دی کھڑی ہے قاسم میدان چاہے پوری فوج چاہے چل مچیے ستے حرامی مارے ہے کوئی اگے نہیں آنا حرامی ادھرے کے واپس آیا دے چاچا منظر ودھاویں جبر نہیں منت حسین بادشاہ دی غربت رومن ہے اللہ گواہ ہے قاسم واپس آیا کوئی نہیں آندا عرض کرامی چھپا کھڑائی اے 10,000 دینار یا 1,000 دینار یزید تو تنخواہ گھندائی عمر ابن سعدہ دا چھپا کھڑائی نما کرامی نکاری دے مقابلے چوان آدھے دے مقابلے چوانیا میں ہزارہ نہ لڑ دائیں بچے
نبی پہلا پتر بھیجیا قاسم فی النار کیتا او آیا ہی نہیں جندی آیا نہیں نکلی دوچھایا فی النار کیتا چار پتر مارے گئے دے سامنے دی کائنات تاریخ ہو گئی حسد دی اگ بھڑکیے کمینہ اے وار کریں درے اے ٹرے ہیڈو حسین دی آواز آئی عباس ٹبے تے من کھڑنا دی علی پڑے بہو بڑا حرامی اے میرے قاسم دس نہیں تو تھک پہ حسین تو تھک پہ حسین قاسم نسن چھوٹا ہے غیرت مندوں تحقیق نال کھڑا دا کتاب نوی کھاما مجرما لیکن مجبوری لیبریری اچ گھر رہے ممبر دی قسم ستے رد و بدلوار ہویا دھوڑا وجیاں اٹھیاں آسمان نال ٹکر پیاں کھاندیاں شادیاں لیند سہر ہو گئے تب ڈھول بگل بند ہو گیا اچانک بدل گئی گر چائے عباس دی آواز آئی ہے دین چو اچھل کے وار کارو میرا سونا بچنا جدا اللہ کمارے کمینے دی آواز آئی ہے ان نہیں مریدا اے آشمی ہے ان بھوڑے مواقع بھوڑے بھجاؤ اپے دے گھوڑے لمے جن ماتم نہیں کی دا لمے دے گھوڑے اپے بھاج گئے حسین فوج ہٹائیے قاسم دی آواز آئیے یتیم نواز یتیم سمجھ کے سارے ماتم کرو اون متا دی یتیم نکوان مد پھس گئے پیر مجلس میں ہور پڑھنی ہے منت کرے سان جتنے ادادار بیٹھے ہو نیاز حسین پر سہر دادار دے وے اتنا روپوں میں آئے نہ نکلی تزین مدینے تو کر برا کھر منے اللہ دی قسمے جدا حسین پہنچ آئے تو جو قاسم سبھا تقسیم ہو حسین آئے نہ جھولی ودھائیے ابا ودھائیے ایک ٹکڑا چیندین رکھ دین آدم چاکے ود دوچھا ٹکڑا مد تریجا ٹکڑا ود چوتا سبزی باسنا جوانے گڑا دیا میں چمہ مرایا دے کو گیا دے میرا قاسم خدرے میں آسانا میں بچرے دینا مہربانی زندگیاں ہونے زندگیاں ہونے سونے رونے ہو شیر ممان اے ازادانا دا مجمع جل بزرگی دی قسم اللہ دی قسم انہا برداشت نہیں کرنا مات بھی جڑ بیٹھے ہلکے دے بھاوے ہکا دے ہاتھ کھڑا کرو تاری تائید ہو گئی تائید غیرت مندہوں حسین ماشا قاسم نوے گڑھری اچھایا خیمے علی پاس رائے ویمے آدین قاسم کی تیوالا یہ لائے آیا آوالا یہ مقدر سارے باتم کرو دبلا ہے میں کو کوئی حصہ آئیو میرا اللہ کونو سی جڑا باتم نہ کرے سی صحابت ملے آبو پھر آویچ سہر آئے روکیا دے کول لاش دا میں کو آدھ ملے سگنچ گنڑی ہوئے تلائے آؤ شہرے بھیلائے آؤ میں کرنا چاہنا غیرت مندوں جڑوے لے قاسم آیا ممبر دی قسم ماں آئیے ماں گنڑی کھولیے لائے آؤ بھائی قاسم دی شبیر میں حکمین کرا ہوں مرسیہ پڑھنا چاہنا گھنا ہو را دے سوچا زیادہ رنوں آوالین ویت سہی قاسم دا جنازہ نہیں بچیئے ہیں جیڑیاں سہرے چاہیاں دیئے بائکے بائکے نیاز حسین
پچھلے نو نظر کچھ نہیں آندا بد بے شک نوئل مکان جتنا دل آکھی غیرت منداں اے قاسم دی مہندی اے جنہ دی ہائے نہیں نکلی تیرا ہاتھ سر تے آونا چاہیدا اے سارے اداداراں دا ایتھے چا کھڑو رکھو نہیں ماتمیاں نو دعوت دے نہ سارے سر تے ہاتھ مارو بی بی جڑ ویلے گنڑی کھولیے ایک ٹکڑا چاہیدی اے یاد اے اے وی نہیں بات دوجا چاہیدی اے اے وی نہیں پوچھ کے پئی کرے نی اے میری سر رلیے آدی اے بیٹھی بارگ گلے نیا چہرے دے منہ پتر دا سارے ماتم کرو چم دی آمی میں کو نہیں لب دے ہایا میرا لا رخ سار قاسم دے میں ڈٹھے نمبر دتا مامی رو کیا دیے میں نو نہیں لب دا ہاتھ گان ماتم حسین اچھا میں تا چھوڑیو اے نام میں نو مرسیے دا بھرا آنکھ ہے پڑھ لینا جد من ری آئیے رو کیا دیے اٹھی جاگ وے سیر آوالے سارے رو اٹھی جاگ وے سیر آوالے کوئی خیر دی خبر سناوے ہا تیرے سیر خاک چرل گئے حسن میں نے ویر دی نسل گئی ہے تکولا دا دیکھ کے گھوڑے تو میری ماں دی کمر تا جھک گئی ہے کوئی پتر ہوندا میرا قاسم تو برداشت نہیں کرنا رو کے پیا دیے تو امیر دا پتر یا